تیݙی تصویر کوں سینے دے وچ رکھاں پکئی سانول، خدائی نقش کوں کیویں رہاں ہر دم بھلئی سانول۔ تیݙی تصویر کوں سینے۔ اٹھ چریندے ٻیٹھن، درود پکریندے ٻیٹھن، تے دل نال حضور کوں یاد ٻیٹھے کریندن۔ کݙاں رب بݨیسے، کݙاں ݙینہہ اللہ سئیں بݨیسے، جو ایہو عاشق حضور دا چہرہ تکیسے۔ ہوا دے ہتھ سنیے ٻیٹھے بھڄیندن، اپݨے دل کوں مطمئن ٻیٹھے کریندن۔ روز ایہو نقش